ھەجۋىي ساھەسىدە ئىشلەۋاتقان ئابدۇخالىق ماھمۇت ئولتۇرىدۇ. ئۆتكەن ساندىلا ئۇيغۇر ئاۋازىدا مۇشۇ توي-تۆكۈندە كۆپ سۆزلەشنى تازىمۇ قاتتىق تەنقىد قىلغان. بۈگۈن بۇنىڭغا تازىمۇ جىق بىز ماتېرىيال تېپىۋەردۇق. بولىدۇ، ئابدۇخالىق. تازا ماتېرىيال تېپىۋەردۇق. ياخشى، ئاشۇ بىر مىللەتنىڭ تەرەققىي قىلىشى، ئۇ شۇ مىللەتنىڭ رىقابەت قابىلىيىتىگە باغلىق. رىقابەت قابىلىيىتى بىلىم، شەۋكەت ئولتۇرىدۇ، بىلىم، روھانىيەت، روھانىيەت دېگەن مەدەنىيەت، دىن ۋە ئىقتىسادىي تەرەققىيات. شۇ مەنىۋىيەتنى تەرەققىي قىلىش ئۈچۈن مەنىۋىيەتتە دائىمىي رىقابەت بولۇشى كېرەك، تەنقىد بولۇشى كېرەك. مۇشۇنداق بىزنى ئابدۇخالىقتەك كۈتۈپ تۇرۇپ، مەسىلەن، قەھرىمان غوجامبەردى مانداق، مانداق دەپ يېزىپ تۇرسا ياخشى بولىدۇ. كەچۈرۈڭلار، يەنە بىر قېتىم ھەممىڭلارغا سالامەتلىك، تىنچلىق، ئامانلىق، خاتىرجەملىك، ئۇلۇغ مىللىتىمىزگە ئۆزىنىڭ ئۇلۇغ غايىسىنى ئۇلۇغ ئاللا روياپقا چىقىرىشقا، قولغا كەلتۈرۈشكە يار بەرسۇن. رەھمەت دىققىتىڭلارغا، رەھمەت سىزگە. ھۆرمەتلىك مېھمانلار، ھەممىڭلارغا رەھمەت. ۋاقتىڭلارنى بۆلۈپ، مەشەگە كەلگىنىڭلارغا، ھەممىڭلارغا ساق-سالامەتلىك تىلەيمەن. باشقا ئىش تىلىمەن. رەھمەت، رەھمەت، رەھمەت. قەھرىمان ئاكا، سىز ياخشى سۆزلىدىڭىز. لېكىن بۇ جۇگاڭغا يامان ئۇزاق قاراپ كېتىۋىدىڭىز. رىزۋانگۈل ھەدەم پېشىڭىزنى تارتىپ ئاغرىپ كەتتىم. رەھمەت. 70 ياشتا ئەر كىشى ياشىرىدۇ دېگەن راستكەن-دە. باشلاشتىن بۇرۇن، بارلىقىمىزنى يوق يەردىن بار قىلغان، مەشەدىكى ئولتۇرغان بارلىقىمىزنىڭكى تەن سالامەتلىكىنى بەرگەن، رىزقىسىنى بەرگەن ۋە ھاياتلىقىمىزنى بەرگەن ۋە ئۆز ئىختىيارى بىلەن تەقدىر ئاتا قىلغان ئاللا ھەق سۇبھانەھۇ ۋە تائالاغا سان-ساناقسىز ھەمدۇسانا شۈكۈرلەر بولسۇن. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ ئامانىتىنى جايىدا تاپشۇرۇپ ئېلىپ ۋە جايىدا نەق يەتكۈزگەن پەيغەمبىرى مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە ۋە ئۇنىڭ ئائىلە تاۋابىئاتلىرىغا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالادىن دۇرۇد ۋە سالاملار بولسۇن دەپ بولغاندىن كېيىن، بۈگۈن بىر قەھرىمان ئاكامنىڭكى ئەمەس، يۇقىرىدا سۆزلەپ ئۆتكەندەك، بارلىقىمىزنىڭكى بىر خۇشاللىق مۇراسىم تويىدا ئولتۇرۇپتىمىز. قەھرىمان ئاكامدەك خىزمەت قىلىۋاتقان ياكى خىزمەت قىلغان ئاكىلىرىمىزنىڭكى، ئانىلىرىمىزنىڭكى بۇ روھىنى ۋە قانائىتىنى بىز چاۋاك چېلىش بىلەن ياكى مەيدىسىگە مۇنداق مېدال ئېسىشىمىز بىلەن ئۇلارنى قانائەتلەندۈرەلمەيمىز. بۇنداق ئادەملەرنى ئىككى خىل نەرسە قانائەتلەندۈرىدۇ. بىرىنچىسى، مۇشۇلار ئۆزلىرىنىڭكى ۋە بارلىقىمىزنىڭ ئارزۇ-ئارمىنى، غايىسى بولغان، ھەر بىر ئادەم ئۆزىگە تېگىشلىك بولغان ۋەتىنىنىڭ ئازادلىقىنى، ۋەتىنىنىڭ تويىنى كۆرگەن ۋاقتىسىدىلا، ياكى بولمىسا ئۇ ئۇنىڭغا تەقدىر قىلىنمىسا، ھاياتتىن ئۆتۈپ كېتىپ قالسا، ئاللاھنىڭ ئالدىغا بارغان ۋاقتىسىدا شۇ مىللىتى ئۈچۈن، يۇرتى ئۈچۈن، قېرىنداشلىرى ئۈچۈن تۆھپىسىنى قوشقانلىقى ئۈچۈن ۋە ماڭلىيىدىن تەرىنى ئېقىتقانلىقى ئۈچۈن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۆزى بىر ئەجىر ئاتا قىلغاندىلا بۇلار رازى بولىدىكەن. شۇنىڭ ئۈچۈن قەھرىمان ئاكا، بۈگۈنكى چاۋاكلار، بۈگۈنكى بېرىلگەن مېداللار بىلەن سىزنىڭكى بۇ قىممەتلىك ھاياتىڭىزنى ئۆتكەزگەن ۋە پۈتۈن ياشلىقىڭىزنى ئۆتكەزگەن بىلەن بىز باراۋەر قىلالمايمىز. سىزگە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا مۇشۇ ھايات ۋاقتىڭىزدا ھاياتلىقىڭىزنى كۆرەلمىسىڭىز، بالىچاقىلىرىڭىز، نەۋرىلىرىڭىزنىڭكى سىزنىڭ غايىڭىز مۇشۇ يەردىكى ھەممىمىزگە مەلۇم قانداق غايە، شۇ غايىڭىزغا ئورتاق يېتىشىمىزگە ئاللا تائالا نەسىپ قىلغاي. ئاللا تائالا قۇرئانى كەرىمدە مۇنداق دەيدۇ: لا تيأسوا من رحمة الله. ئاللا تائالانىڭ رەھمىتىدىن ئۈمىد ئۈزمەڭلار دېگەن. ئۈمىدنى ئۈزۈش ئۇ شەيتاننىڭكى سۈپىتىدىن. شۇنىڭ ئۈچۈن بىز ھېچقاچان ئۈمىدىمىزنى ئۈزمەيمىز. بۇ سىزنىڭ قىلغان، بەرگەن ۋە مۇنۇ ياشلارغا ئاتا قىلغان ۋە بىزنىڭ مىللىتىمىزگە ئاتا قىلغان تۆھپىڭىز ھەرگىز يەردە دەپسەندە بولۇپ قالمايدۇ. ئالتۇن ھېچقاچان ئۆزىنىڭ ئالتۇنلۇق سۈپىتىنى يۈتەلمەيدۇ، ئىنشائاللا. نەچچە مىڭ يىلدىن كېيىن بولسىمۇ قېزىپ ئالساق، ئۇ ئالتۇن ئالتۇنكەن. سىزنىڭكى ئەمگىكىڭىز ئىنشائاللا بىر كۈنى بولمىسا بىر كۈنى ئالتۇندەك بىر قەدىرلىنىپ چىقىشىغا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالادىن دۇئا قىلىپ سورايمىز. بارلىقىمىزنى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئىككى دۇنيا ئىمانلىق ۋە ئامان قىلغاي. دۇئا قىلساق رۇخسەتمۇ؟ آمين. الحمد لله، الحمد لله الذي أطعمنا وسقانا وجعلنا من المسلمين. اللهم لك الحمد ولك الشكر. قال الله تعالى: كلوا واشربوا ولا تسرفوا إن الله لا يحب المسرفين. اللهم إنك عفو كريم تحب العفو فاعف عنا واغفر لنا ذنوبنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين. ئەي ئاللا ھەق سۇبھانەھۇ ۋە تائالا، سەن يەككە يېگانىدۇرسەن، سەندىن باشقا ھېچبىر ئىلاھ يوقتۇر. بارلىقىمىز لا ئىلاھە ئىللاللاھ مۇھەممەدۇر رەسۇلۇللاھ دەپ ئىمان كەلتۈردۇق. ئەي ئاللاھىم، سېنىڭ قۇدرىتىڭنىڭ چەكسىز ئىكەنلىكىگە بارلىقىمىز ئىمان كەلتۈردۇق. بىزلەرنى ئۆز ئىختىيارىڭ بىلەن، يا ئاللاھىم، بارلىق مەخلۇقاتلاردىن ئەزىز قىلىپ ئادەم قىلدىڭ، ئادەملەرنىڭ قاتارىدىن قەدىرلىك قىلىپ مۇسۇلمان قىلدىڭ. ساڭا سان-ساناقسىز ھەمدۇسانا شۈكۈرلەرنى ئېيتىمىز. ئەي ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا، دۇئا قىلىڭلار، دۇئالىرىڭلارنى مەن ئىجابەت قىلىمەن دەپ ئېيتقان ئىكەنسەن. مانا بىزدىن دۇئا سەندىن ئىجابەت قىلىشتۇر. ئەي ئاللاھىم، مەشەدىكى ئولتۇرغان بارلىقىمىز ئارزۇ-ئارمانلىرىمىزغا يېتىشىمىزگە نەسىپ ئەيلىگەيسەن. دىنىمىزنى ۋە ۋەتىنىمىزنى، ئەي ئاللاھىم، ئىمانىمىز بىلەن سۆيۈشىمىزگە، ئەي ئاللاھىم، نەسىپ قىلغايسەن. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ۋەتەننى سۆيۈش ئىماننىڭ جۈملىسىدىن دېگەن ئىكەن، يا ئاللاھىم. ئىماندىن ئاجرالمايدىغان ۋە ھاياتلىق ۋاقتىمىزدا ۋەتىنىمىزگە، دىنىمىزغا، مىللىتىمىزگە، يا ئاللاھىم، خىزمەت قىلىدىغان ئەربابلاردىن بولۇپ ۋە ئاخىرقى سۆزىمىزدە لا ئىلاھە ئىللاللاھ مۇھەممەدۇر رەسۇلۇللاھ دەپ ئىمان بىلەن كېتىشىمىزگە نەسىپ ئەيلىگەيسەن. ئەي ئاللاھىم، مۇشۇ يىغىلىشىمىزغا سەۋەبچى بولغان ئاكىمىز، قەھرىمان ئاكىمىزنىڭكى، يا ئاللاھىم، ئارزۇ-ئارمانلىرىغا يېتىدىغان، يا ئاللاھىم، ئىككى دۇنيا بەختلىك بولىدىغان، بالا-چاقىلىرىنىڭكى، يا ئاللاھىم، بەختىنى كۆرىدىغان ئىمانلىق ئەربابلاردىن قىلغايسەن، يا ئاللاھىم. لا ئىلاھە ئىللاللاھ مۇھەممەدۇر رەسۇلۇللاھ دەپ ئۆز ۋەتىنىگە خىزمەت قىلىدىغان ۋە ئۆز خەلقىگە خىزمەت قىلىدىغان نەۋرە-چەۋرىلەرنى ئاتا قىلغايسەن، يا ئاللاھىم. مەشەدىكى بارلىقىمىزنى ئىككى دۇنيا ئىمانلىق قىلغايسەن. وصلى الله على خير خلقه محمد وعلى آله وأصحابه أجمعين برحمتك يا أرحم الراحمين. رەھمەت، ئەزىمجان. ئۇنداق بولسا، ھازىر ئۇسسۇل پەردىلىرى، توي ئۇسسۇلسىز بولمايدۇ. 15 مىنۇت ئۇسسۇل پەردىلىرىنى قىلىپ ئاندىن چىقىمىز. قېنى، مەرھەمەت، سازەندىلەر.